من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم إني أسألك بحق نبينا وسيدنا محمد صلى الله عليه وسلم، وبحق سيدنا جبريل عليه السلام، وبحق سيدنا ميكائيل عليه السلام، وبحق سيدنا إسرافيل عليه السلام، وبحق سيدنا أزرائيل عليه السلام، وبحق سائر ملائكة البدرين عليهم الصلاة والسلام، وبسيدنا أبي بكر رضي الله عنه، وبسيدنا عمر رضي الله عنه، وبسيدنا عثمان رضي الله عنه، وبسيدنا علي رضي الله عنه، وبسيدنا طلحة رضي الله عنه، وبسيدنا الزبير رضي الله عنه، وبسيدنا عبد الرحمن رضي الله عنه، وبسيدنا سعد رضي الله عنه، وبسيدنا سعيد رضي الله عنه، وبسيدنا أبي عبيدة رضي الله عنه، وبسيدنا الأخنس رضي الله عنه، وبسيدنا الأركم رضي الله عنه، وبسيدنا إياس رضي الله عنه، وبسيدنا إياس رضي الله عنه، وبسيدنا أسيد رضي الله عنه، وبسيدنا ونيس رضي الله عنه، وبسيدنا أنس رضي الله عنه، وبسيدنا أنس رضي الله عنه، وبسيدنا أبي رضي الله عنه، وبسيدنا أسعد رضي الله عنه، وبسيدنا رضي الله عنه، سيدنا أوس رضي الله عنه، وبسيدنا أوس رضي الله عنه، وبسيدنا بلال رضي الله عنه، وبسيدنا بجير رضي الله عنه، وبسيدنا بعاث رضي الله عنه، وبسيدنا بسمة رضي الله عنه، وبسيدنا البراء رضي الله عنه، وبسيدنا بشر رضي الله عنه، وبسيدنا بشير رضي الله عنه، وبسيدنا تميم رضي الله عنه، وبسيدنا تميم رضي الله عنه، وسيدنا تميم رضي الله عنه، وسيدنا ثقف رضي الله عنه، وسيدنا ثعلب رضي الله عنه، وسيدنا ثابت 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 رضي الله عنه، وسيدنا ثعلب رضي الله عنه، وسيدنا ثعلب رضي الله عنه، وسيدنا جبر رضي الله عنه، وسيدنا جبير رضي الله عنه، سيدنا جابر رضي الله عنه، سيدنا جبار رضي الله عنه، سيدنا جابر رضي الله عنه، سيدنا حمزة رضي الله عنه، سيدنا عاتب رضي الله عنه، سيدنا عاتب رضي الله عنه، سيدنا الحارث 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 رضي الله عنه، سيدنا حارثة رضي الله عنه، سيدنا حارثة رضي الله عنه، سيدنا حارثة رضي الله عنه، سيدنا الحارث رضي الله عنه، سيدنا الحارث رضي الله عنه، وسيدنا عريس رضي الله عنه، سيدنا الأباب رضي الله عنه، سيدنا حبيب رضي الله عنه، سيدنا أرام رضي الله عنه، سيدنا خالد رضي الله عنه، سيدنا خباب رضي الله عنه، وسيدنا خنيس رضي الله عنه، وسيدنا خوات رضي الله عنه، سيدنا خداش رضي الله عنه، سيدنا خراش رضي الله عنه، سيدنا خالد رضي الله عنه، سيدنا خالد رضي الله عنه، سيدنا خلاد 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 رضي الله عنه، سيدنا خالد رضي الله عنه، سيدنا خليدة رضي الله عنه، سيدنا خليفة رضي الله عنه، سيدنا خبيب رضي الله عنه، سيدنا خبيب رضي الله عنه، سيدنا الشمالين رضي الله عنه، سيدنا ذكوان رضي الله عنه، سيدنا رافي رضي الله عنه، سيدنا ربيعة رضي الله عنه، سيدنا ربيع رضي الله عنه، سيدنا رفاعة رضي الله عنه، سيدنا رافي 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 رضي الله عنه، سيدنا رفاعة رضي الله عنه، سيدنا رفاعة رضي الله عنه، سيدنا راشد رضي الله عنه، سيدنا ربيع رضي الله عنه، سيدنا رحيلة رضي الله عنه، سيدنا زيد رضي الله عنه، سيدنا زيد رضي الله عنه، سيدنا زياد رضي الله عنه، سيدنا زياد رضي الله عنه، سيدنا زياد رضي الله عنه،
سيدنا زيد رضي الله عنه سيدنا زيد رضي الله عنه سيدنا الصائب رضي الله عنه سيدنا الصائب رضي الله عنه سيدنا سالم رضي الله عنه سيدنا صبرة رضي الله عنه سيدنا سنا رضي الله عنه سيدنا سهيل رضي الله عنه سيدنا صيبة رضي الله عنه سيدنا سعد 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 رضي الله عنه سيدنا سعيد رضي الله عنه سيدنا سلمة رضي الله عنه سيدنا سلمة رضي الله عنه سيدنا سلمة رضي الله عنه سيدنا سالم رضي الله عنه سيدنا سهيل رضي الله عنه سيدنا سعد رضي الله عنه سيدنا سهل رضي الله عنه سيدنا سعد رضي الله عنه سيدنا سهيل رضي الله عنه سيدنا سعد رضي الله عنه سيدنا سعد رضي الله عنه سيدنا سعد رضي الله عنه سيدنا سماك رضي الله عنه سيدنا سفيان رضي الله عنه سيدنا سراقة رضي الله عنه سيدنا سراقة رضي الله عنه سيدنا سليم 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 رضي الله عنه سيدنا سبير رضي الله عنه سيدنا سليد رضي الله عنه سيدنا سنا رضي الله عنه سيدنا سباد رضي الله عنه سيدنا سباد رضي الله عنه سيدنا شجاع رضي الله عنه سيدنا شماش رضي الله عنه سيدنا شقران رضي الله عنه سيدنا شريك رضي الله عنه سيدنا صفا رضي الله عنه سيدنا صهيب رضي الله عنه سيدنا صفان رضي الله عنه سيدنا الضحاك رضي الله عنه سيدنا الضحاك رضي الله عنه سيدنا ضمرة رضي الله عنه سيدنا تليب رضي الله عنه سيدنا الطفيل رضي الله عنه سيدنا الطفيل رضي الله عنه سيدنا ظهير رضي الله عنه سيدنا عاقل رضي الله عنه سيدنا عبيدة رضي الله عنه سيدنا عمير رضي الله عنه سيدنا عمير رضي الله عنه سيدنا عبد رضي الله عنه سيدنا عبد الله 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 رضي الله عنه سيدنا إياض رضي الله عنه سيدنا عثمان رضي الله عنه سيدنا عتبة رضي الله عنه سيدنا عتبة رضي الله عنه سيدنا عقبة رضي الله عنه سيدنا عقبة رضي الله عنه سيدنا عقبة رضي الله عنه سيدنا عكاشة رضي الله عنه سيدنا عامر رضي الله عنه سيدنا عامر رضي الله عنه سيدنا عامر رضي الله عنه سيدنا عمار رضي الله عنه سيدنا عبد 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 رضي الله عنه سيدنا عمير رضي الله عنه سيدنا وعيم رضي الله عنه سيدنا عباد رضي الله عنه سيدنا عبيد رضي الله عنه سيدنا عبيد رضي الله عنه سيدنا عبيد رضي الله عنه سيدنا عبد الرحمن رضي الله عنه سيدنا عبد الرحمن رضي الله عنه سيدنا عبد الله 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 رضي الله عنه سيدنا عاصم رضي الله عنه سيدنا عاصم رضي الله عنه سيدنا عاصم رضي الله عنه سيدنا عوف رضي الله عنه سيدنا عمير رضي الله عنه سيدنا عمير رضي الله عنه سيدنا عمير رضي الله عنه سيدنا مرثى رضي الله عنه سيدنا المقداد رضي الله عنه سيدنا مسقار رضي الله عنه سيدنا مسعود رضي الله عنه سيدنا محدث رضي الله عنه سيدنا معتب رضي الله عنه سيدنا معتب رضي الله عنه سيدنا معن رضي الله عنه سيدنا مبشر رضي الله عنه سيدنا مضار رضي الله عنه سيدنا مرارة رضي الله عنه سيدنا محمد رضي الله عنه سيدنا المنذر رضي الله عنه سيدنا المنذر رضي الله عنه
سيدنا مالك رضي الله عنه سيدنا مالك رضي الله عنه سيدنا معن رضي الله عنه سيدنا معتب رضي الله عنه سيدنا مغيث رضي الله عنه سيدنا مسعود رضي الله عنه سيدنا معبد رضي الله عنه سيدنا معبد رضي الله عنه سيدنا مالك رضي الله عنه سيدنا مالك رضي الله عنه سيدنا مالك رضي الله عنه سيدنا مسعود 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 رضي الله عنه سيدنا المجد رضي الله عنه سيدنا معبد رضي الله عنه سيدنا معبد رضي الله عنه سيدنا ماكر رضي الله عنه سيدنا المنذر رضي الله عنه سيدنا معاذ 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 رضي الله عنه سيدنا منار رضي الله عنه سيدنا مار رضي الله عنه سيدنا مليل رضي الله عنه سيدنا نضر رضي الله عنه سيدنا النعمان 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 رضي الله عنه سيدنا نعيمان رضي الله عنه سيدنا نوف رضي الله عنه سيدنا نعات رضي الله عنه سيدنا واقد رضي الله عنه سيدنا وهب رضي الله عنه سيدنا بدية رضي الله عنه سيدنا بركة رضي الله عنه سيدنا هاني رضي الله عنه سيدنا أبيل رضي الله عنه سيدنا هلال رضي الله عنه سيدنا هلال رضي الله عنه سيدنا يزيد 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 رضي الله عنه وسيدنا أبي مرث رضي الله عنه وسيدنا أبي مكشي رضي الله عنه وسيدنا أبي كبشة رضي الله عنه وسيدنا أبي سلمة رضي الله عنه وسيدنا أبي حذيفة رضي الله عنه وسيدنا أبي عقيل رضي الله عنه وبسيدنا أبي ليثم رضي الله عنه وسيدنا أبي مليل رضي الله عنه وسيدنا أبي هنة رضي الله عنه وسيدنا أبي حبة رضي الله عنه وسيدنا أبي لبابة رضي الله عنه وسيدنا أبي ضياء رضي الله عنه سيدنا أبي شيخ رضي الله عنه سيدنا أبي دجانة رضي الله عنه سيدنا أبي طلحة رضي الله عنه سيدنا أبي العشر رضي الله عنه سيدنا أبي العمر رضي الله عنه سيدنا أبي أيوب رضي الله عنه سيدنا أبي حبيب رضي الله عنه سيدنا أبي قيس رضي الله عنه سيدنا أبي خالية رضي الله عنه سيدنا أبي سرمة رضي الله عنه سيدنا أبي خذيمة رضي الله عنه سيدنا أبي قتادة رضي الله عنه سيدنا أبي داود رضي الله عنه سيدنا أبي المنذر رضي الله عنه سيدنا أبي سليد رضي الله عنه سيدنا أبي الأسر رضي الله عنه سيدنا أبي الأسر رضي الله عنه سيدنا أبي مسعود رضي الله عنه سيدنا أبي أسيد رضي الله تعالى عنه وأن صاهر الصحابة كلهم أجمعين أن تكمل إيماننا وتنور قلوبنا بأنوار معرفتك وتفتح لنا فتوى العارفين وتهب لنا ما وعدته لعبادك الصالحين وتحقق كل رجائنا وتقضي كل هوائجنا وتعسر كل أمورنا وتحمنا بحمايتهم وتمدنا بمددهم يا أرحم الراحمين اللهم إنا نسألك بحقهم وبحق صاهر الصحابة أجمعين رضوان الله تعالى عنهم أن تحفظنا وأهلنا من جميع البلايا والشرور وأن تورثنا بقضاء حاجاتنا وديوننا الفرح والسرور وأن تجعلنا من عبادك الصالحين يوم القضاء والنشور وأن توفقنا على القيام والصيام وتلاوة القرآن وسائر الخيرات وأن تكشف عنا كل هم وغم وكل مرض بحقهم يا رب العالمين آمين برحمتك يا أرحم الراحمين صلى الله تعالى وسلم على خير الكي سيدنا محمد وآله وصحبه أجمعين
سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله الله ربنا الله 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 حسبنا الله نحمد الله نشكر الله فضل من الله الصبح بدا من طلعته والليل دجا من ظفرته فاق رسلا فضلا وعلا أهدى السبل لدلالته الله الله ربنا الله نحمد الله نشكر الله ذلك فضل من الله كنز الكرم مولي النعم هادي الأمم لشريعته أزكى النسب أعلى الحسب كل العرب في خدمته الله الله ربنا الله نشكر الله ذلك فضل من الله سعت الشجر نتقى الحجر شق القمر بإشارته جبريل أتى ليلة أسرى والرب دعا لحضرته الله الله ربنا الله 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 حسبنا الله نحمد الله فضل من الله نال الشرف والله عفا عما سلف من أمته جاء الفرج زال الحرج وبدا النهج بهدايته الله الله ربنا الله ذلك فضل من الله كم أكرمنا بهدى وسنا ويهنئنا بعطيته لولاه لما خلق الكرم رب وحمى من نقمته الله الله ربنا الله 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 حسبنا الله ذلك فضل من الله غالت سابا بحر عداوة فاض سماوة بولادته جال الكرب نافي العطب قاضي الأرب بسماحته الله الله رب الله الله حسبنا الله ذلك فضل من الله عالي ذكري سامي القدر يوم الحشر بشفاعته شافي العلل ماحي الزلل منجي رسلي بشهادته الله الله نحمد الله نشكر الله ذلك فضل من الله جل الفخر حل النصر فل الكفر بشجاعته والفضل لنا لتكرمنا وتعظمنا بجلالته الله الله ربنا الله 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 حسبنا الله
فضل من الله فمحمدنا هو سيدنا فالعز لنا لإجابته وعليه صلاة الله ولا آل وعلى بدريته الله ذلك فضل من الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد റസൂലുള്ള എല്ലാ ഗുണങ്ങൾ നേടുവാൻ കുറ്റങ്ങളെല്ലാം നീങ്ങുവാൻ സ്വർഗത്തിലൊന്നായി ചേരുവാൻ ബദരീങ്ങളാൽ തുന റബ്ബന ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ദിക്റും സ്വലാത്തും നിത്യമിൽ ചെയ്തോ ഹുശൂഉം സത്യമിൽ സത്താല ഈമാനുള്ളതിൽ ബദരീങ്ങളാൽ തുണ റബ്ബന ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു لا إله إلا الله محمد رسول الله പ്രഷറും പ്രമേഹം ഷുഗറതും അറ്റാക്ക് ക്യാൻസർ മുഴുവനും ശിഫ തന്ന് ദീർഘായുസ്സിനും ബദരീങ്ങളാൽ തുണ റബ്ബന ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു റസൂലുള്ള എല്ലാ ബലാവും ആഫത്തും എടങ്ങേറുകൾ മുസീബത്തും ബദരീങ്ങളെ ബറകത്തിനാൽ യമെ കാക്കണം യാ റബ്ബന ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് ദണ്ണം വബാവ സൂരിയും മറ്റുള്ള ദീനമടങ്ങളും ബദരീങ്ങളെ ബറകത്തിനാൽ ശിഫയാക്കണം യാ റബ്ബന ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ദാഹമൗത്തത് കൂട്ടിടും ഇബ്ലീസ് കോഴിനെ കാട്ടിടും നേരം ലഈനവ നാട്ടുവാൻ ബദരീങ്ങളാൽ തുണ റബ്ബന ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ